تو زانے، دو روچ پیسر موسم وشترا، انی پدا سردیں ہو۔ آ، گوریچ نا؟ گوریچ کشی بس سردی کے ہو۔ ہاں۔ اڑے۔ ہاں۔ ای سردی موسم گوں اے چاہا ایکی پر بی چون وشیں یار۔ واہ، اڑے یار، صحیح گوشے۔ گندے نا؟ سردی مال متا ایکی۔ ایکی، ایکا بار نا چاہا رندے بھیا۔ نا۔ او بھیا، بیا، بیا ادا۔ بیا بچہ، تی ڈیوٹی در اتکا، بیا۔ بلے ایکی گری کاری۔ بلے ایکی کاری نا۔ ہاں۔ برو دکان ءَ، دو ایک زور بیا جلدی، دیر مکن ہو۔ ہاؤ۔ بچہ پہ تچگ ہاں۔ چاہ سرد مبی پدا بیائے۔ سردی اڑے روت کے روت کے گوریچ بھی بس انچو سردی جا جا۔ گوریچ کشی نا، گوریچ سردی کہتی کم کے بات نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام، واجہ ڈاڈ وشے۔ واجہ وشے، ڈاڈے برابر ہے۔ تو وشے برابر ہے۔ شکر الحمدللہ۔ وشے برابر ہے۔ وشے۔ شکر وشے۔ چائے ورے گوں یلا؟ اے نا چاہ نہ وری۔ ہاں؟ اے نا ما انو وارت اتکاں۔ چائے بور گوں سردی ما چائے۔ اے نا ما چاہ نہ وری، چاہ۔ ہاں، دگہ وڑا حالکاں؟ دگہ الحمدللہ خیر وشیں۔ شکر اللہ۔ تو حالکا بارے عبدالواحد، تو گترا چی کنگا مرچاں؟ گتر اڑے من ڈرائیور آں یار، گتر من ڈرائیور آں، بلے ڈرائیور کویاں ڈرائیور زبردست بے۔ ڈرائیوری ءَ سلام، پر سلام پیش کن منا۔ گاڑی بے مرسڈیز، ہاں، لیگزس، لینڈ کروزر، آوڑیں کلوزر، ای کسانیں کسانیں گاڑیاں بیل، ای او تو بگو ما ٹماٹر زورگے گا۔ او کجیں ڈرائیوری زانا، زبردست ڈرائیور یار۔ ڈرائیوری کمال منگا۔ نشتہ قصہ کن، گتر ءَ من ڈرائیوری آں۔ تو بیا منی ہمبراہ و ایران لینا تو کار بکن، اے کوہ ڈورانی توکا بلائیں بلائیں گاڑوکیں سنگاں، اگاں تو راہ نیمگ واپس نیاتکے تو رندا بوش، تو گریوے۔ منی گپا گوش دار واجہ۔ ہاں۔ انو تو ادا ڈرائیور ئے، تئی دلا ادا ڈرائیوری ہو۔ شر تو ای گپا جنا کہ ایران راہ، ایران راہ تو شت نہ۔ تو بیا ہمودا ڈرائیوری بکن گڑا۔ من ترا ہما روچا گڑا سلام تر پیش کیں۔ تو ہمودا ڈرائیوری، تو ادا ڈوکان توکا ڈرائیوری کتا، آ پکا راہ ایں۔ آ چو روڈ پورا دست دلائیں۔ برو ڈرائیوری بکن گڑا۔ دومی روچ تو گاڑی تو جات کن نہ کو گڑا بے کن۔ شما وسرا کلوزر 2000 نی قصہ ہے۔ ما وار گاڑی چلائیں تا۔ جی اچھا۔ شر رے۔ ہر گاڑیا کوریا بدے اوارتے۔ ہر گاڑی ننکی چوکلے، ونکی چوکیا۔ ہر گاڑی سرا نہ دیں، مارے دست ارا وٹی لگ پہ بابا لا چلائیں نہ لوٹی۔ شما سمجھگا نہ۔ ما ہر گاڑی ہے نا، ما ہر وڑی گاڑی چلائیں تا۔ گڑا نیک بسر اچو، ہر وڑیں گاڑی، ہر گاڑی فرق کی نیک ہر گاڑی، ہر گاڑی میں وا ما ہر گاڑی گوش۔ او حیران۔ بچہ دیر کو تو سک۔ بھیا، بیا ادا۔ دومی ایک۔ دومی ایک، دومی ایک ہمیشی۔ نیک بسر من ترا دومی ایک جستا آیاں۔ دومی ایک ہمیشی گڑا نا۔ تو بنے، تو نہ سمجھے، ترا سمجھائیں۔ من ترا صدگی نہ دا۔ بلے۔ من ترا نگو برو دو ایک زور بیا۔ بلے۔ تو دکان والے کر شتے۔ او۔ دو ایک زو۔ او دو زو۔ گڑا دومی کجیں؟ دومی گڑا ہمیشی نا۔ تو دکان والے کر شتے۔ او۔ تو چی بدے؟ مگو دو ایک بے، دومی ایک ہمیشی تو دوستا ہے دومی ایک۔ نیک بسر من ترشی دومی ایک کجیں، دومی ایک۔ دومی ایک ہمیشی گڑا نا۔ تو بل اشیا، تو بھیا بیا سڑا۔ ہچ نہ سمجھے۔ تو بیا تو نہ سمجھے، تو بھیا بیا سڑا۔ بیا تو بنین۔ ترا ہمدا دو ایک ضرور آنا تا۔ او۔ گڑا دومی ایک کجیں؟ دومی ایک گڑا ہمیشی نا۔ تو دکان نہ شتے، تو انکو دو ایک بدے۔ بلے۔ دو ترا دا، گڑا دومی کجیں؟ دومی گڑا ہمیشی نا۔ حلاوت کناتے۔ بچہ منا زانے چونے دروگے بندگا نا، منا اچو کنت بھی نا، پورے منی سر رگ پورے درد کنا۔ ترا یکوئی جستا ہاں، ترا ایشی صدگی دا نا۔ او داتے۔ ما ہمدا نشتے ترا داتے۔ او۔ ترا اشتے برو دو دانا ایک بزور۔ او۔ دومی ایک کجیں؟ دومی ایک ہمیشی گڑا۔ من مصیب کے درو بدن دومی ایک ہمیشی۔ ای بلائیں تو، ای بلائیں سرگ مطلب، من اچو شیطان چیا خراب کنے وسرا، اتر جنائیں چیا واسطہ؟ ترا صدگی داتے نا۔ او۔ ترا گوشت دو دانہ ایک بزور۔ آؤ۔ تی دومی ایک کجے؟ دومی گڑا ہمیشہ۔ یہ نہ سمجھی۔ ایشی زانا چاپیل چنائیں مرادیں۔ تو ترا چے جنائینے؟ من مسیب تو ننکی چوکی نہ ئے، تو چے وسر جنائینے؟ تی دومی ایک کجے؟ دومی ایک ہمیشہ۔ تھوڑا شتے، ترا صدیقی دات، تو تی کسان بیار، چتو شتو چی گو دکانا؟ من شتو دکان والا کرا نا، ہاں۔ من گو من دو ایک صدیقی من دا، من دو ایک دا، من اولی وا، دومی ایک ہمیشہ۔ چکش چاپیلے بو، گڑا یکی بگو من وارتا یا یکی وارتا یا کیشیں تو ہمیں وڑ بگو، یہ بلیں سرگ عقلی جند کمت شمارا مان نے۔ شما اولی ایک جوستن، دومی وڑا ہمیشہ اولی ما وارتا، شما گڑا اولی انچو بگو، انچو بگو، بگو ما یہ آتر جوستن یا ایک کجے دومی، بو یکی ما وارتا یا کیشیں۔ تو یہ وڑ بگوشتی، ما دو ایک زرتا، اولی ایک ما وارتا، دومی ایک ایشیں۔ دگہ گپ ہلاس۔ تئی بلائیں سرگ ہمچو اوشو ماننے کہ پدا گوشے اولی ایک وارتا۔ چے بلا، ہاں، شما انسان ہے، مردم ہے، چے؟ وشیں وشیں فلمانی چارگ ءِ واستہ توجیل چینل ءَ سبسکرائب بکن ئے۔